میرے پیارے بھائیو، میرے بزرگو، سݨو توجہ دے نال، تے بڑی دردناک کہاݨی ہے۔ اے ایمان والیو، جیں ویلے میں چھٹی تے لڳا ڳیا ہمی، میں کفیل کولوں منتھلی ادھار رکھا تے ڳیا ہمی۔ ہوں ویلے اقامہ بقائے وچ بچا ہویا ہا۔ کفیل میں کولوں پچھݨا کریندے، کیݙے ویندا پئیں؟ میں کہ یارا، میکوں ایمرجنسی ہے، میں لازمی ونڄݨے۔ کفیل چلو چنڳا ہا۔ کفیل آکھے، کوئی ڳالھ کائنی، میکوں منتھلی کݙاں ݙیسیں؟ میں کہ ستویں مہینے تیکوں منتھلی آن ݙیساں، توں گھبریندا کیوں پئیں؟ جیں ویلے او میکوں چھٹی لا ݙتی ہے، میں ٹکٹ گھن گھر روانہ تھی ڳیا۔ پاکستان چھیویں مہینے فون کریندے، آہدے، یار نواز آ، منتھلی پچاویں ہا، میں تے ݙاڈھا تنگ ہاں۔ میں کہ یار غریبا، اتھوں پاکستان کولوں تے کوئی نہیں ݙیندا۔ 15، 20 ݙیہاڑے صبر کر، میں اݙاہیں ہوساں، مزدوری کریساں، یار دی منتھلی پچیساں۔ جیویں، جیویں۔ جیں ویلے ستویں مہینے میں سعودی عرب وچ ول آیا، کفیل میݙے فون کریندے، کتھاں ہیں؟ میں کہ میں تے جاہ تے ہاں۔ آکھے سی منتھلی پچاویں ہا۔ میں کہ میں گھروں کائنی چا تے آیا، کموساں تے ݙیساں یار، حالی سکون کر۔ چوتھی ݙیہاڑ فون کریندے، آہدے منتھلی ݙینی یا کفالہ چاہیدے؟ میں کہ کفالہ ݙیویں جی بسم اللہ، جے خروچ لاویں جی بسم اللہ، اساں جگرے والے یار ہیں۔ جیں ویلے ہفتے دے بعد ولدے، میکوں ڳلیندا ڳلیندا، پچھدا ڳلیندا، سوق خضرہ وچ آن ڳلیندے۔ میں کولوں پچھݨا کریندے، پیسے ݙے۔ میں خالی بٹوا ݙکھینداں، او میکوں خروچ دیاں مہراں ݙکھیندے۔ میݙا تے ہک منٹ دا کھیل ای، مگر تیݙا وݙا خسارہ ای۔ میں کہ یار غریبا، میکوں خروچ لاویں ݙاڈھا ای، میکوں ڈھکوا چھوڑیں ݙاڈھا ای، مگر پیسے تے میں کولوں کائنی۔ اے ایمان والے، اڄ ݙوجھی رات ہے، او میکوں پچھدا ودے، آہدے کیݙے ول ڳئیں؟ نہ منتھلی ݙیندیں، نہ توں کفالہ چیندیں، نہ توں خروچ تے ویندیں، توں چاہندا کیا ہیں؟ میں کہ یارا، اے تیݙا ملک ہے، جیویں تیکوں چنڳا لڳے اونویں کر چھوڑیں، مگر میں کولوں پیسہ کوئی نہیں۔ مہربانی یار۔ اے نہ کرو، اے۔ اڄ میں ہک سݨی میں۔ چاچا، واہ سݨا، آہا۔ ارے، ایک کہاݨی تساں میݙے کولوں سݨی ہے کݙاہیں؟ کہاݨی سݨی۔ ہر کہاݨی تازی ہوندی ہے، ہر اپݨے اپݨا ہی جناب۔ اوئے، توں آکھے ایہا کہاݨی میں تاں او تازی بھل ویندی ہے۔ ہݨ ایہا توں میکوں سبھائیں آکھ نہ ہوسی۔